ڪونهي ڪونهي قميص ۾ مون کي کيسو ڪونهي کيسو ڪونهي معنيٰ پئسو ڪونهي ڀنگ ڀلا مان ڇا تي پيان ڪيئن پيان ڪيئن پيان. الڙ انڌا، ڪا خبر ٻڌي اٿئي؟ خبر اکين سان نه، ڪنن سان ٻڌبي آهي. ان جي ڪري تنهنجو انڌو چوڻ مون کي ٺهي ئي ڪونه ٿو. رک شرط. ٺهي نه ٺهي، مڙئي مڙس جي عزت ڪرڻ هي مشڪرين جو ڳوٺ آهي. هتي هر ڪم ابتو ٿيندو آهي. هاڻي خبر ٻڌ. ٻڌاء. هي ريڊيو لٿ پٿ آهي. صبح جا 16 لڳي سوا ست منٽ ٿيا آهن. هاڻي اوهان وات پٽي اکيون ٻوٽي ٽي وي ڏسندا. اهي پراڻيون خبرون آهن. ماڻهو انهن تي کلن ئي ڪونه ٿا. هاڻي ڪي نوان جديد لطيفا ٻڌاء. رک شرط. هاڻي ڇڏ مشڪريء کي. وٺ مشڪرن کي. مشڪرا ته قابو آهن. تون ڳالهه ڪر. سيٺياڻي جي گهر مان 12 لک نڪتا آهن، سو به اصلي نوٽ. نڀاڳا، تنهنجي گهر ۾ ته ڪوڙا نوٽ به ناهن. ته پوء مان ڇا ڪيان؟ پئسا ۽ اسان پاڻ ۾ وڙهيل آهيون، ان جي ڪري هڪ ٻئي ڏي ايندا ئي ناهيون. موها، پئسن سان وڙهندين نه ته عزت ٽڪو نه رهندئي. بک وري الڳ مرنداسين. هاڻي اهڙي ڪا ٽرڪ سوچ ته اهي سيٺياڻي جا 12 لک اسان جا ٿي وڃن. ان ۾ سوچڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ اهو ته تمام آسان ڪم آهي ۽ مزيدار به آهي. الو، جلدي ٻڌاء ته ڇا ڪجي ته اهي 12 لک اسان جي گهر هليا اچن. شادي. ها؟ ها. شادي؟ ڇا مطلب؟ سيٺياڻي جي مون سان شادي ڪرائي ڇڏ. پئسا به هن گهر ۾، سيٺياڻي به هن گهر ۾، تنهنجو به ڀلو، منهنجو به ڀلو، رک شرط. ڇا چيئي؟ سيٺياڻي سان شادي؟ ٻي ته مان توکي ٺاهيان ٿي، مان لٺ کڻي ٿي اچان. اسان جي قسمت ۾ ٻي شادي لکيل ئي ڪونهي، هوء اچي نه وڃي. منهنجا پيارا ڌنو سوئيٽ ڌنو. ايلي ڙي ايلي ڙي هئي هئي هانء ئي ٺري پيو. اهي اهي لفظ هئا جا برف جا گولا. تون حڪم ڪر حڪم ڪر سوڍي حڪم ڪر. اڄ ته ماني کارائي ڍؤ ڪرائي. هل هل ته هلون نگر پير تي. کائي به اچون ۽ کڻي به اچون. ڏتل ۽ قادن ڇڏائي ڏي. ٺيڪ آ ٺيڪ آ مان اڄ ئي ٿو صوبيدار کي مس ڪال جو ڀينڊ هڻان. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.